سر گهري سر ڏي آيو واپاري. مون نماڻيء نصيب ٿي مهل موچاري. سليم سودو سر جو ڪڍيئين ڪٽاري. چيم هڻ، هو تن کي ڏنم اختياري. ٺريو هٿ حبيب جو ٿي بيحد بهاري. سر مليو سر کي سڌ پئي ساري. هر جاء ڏٺم هيڪڙو ڪمري نه ڪاري. والله بڪل شيء محيط نوري نه ناري. والله بڪل شيء محيط مولا پاڪ جو فرمان آ قرآن پاڪ ۾. ته الله جي ذات هر شيء جي چوڌاري آهي، هر شيء الله جي گهيري ۾ آهي. والله بڪل شيء محيط نوري نه ناري، جانڻ چن چوي جاري، ٿي ويو فيض فضل سان. سر گهري سر ڏي، اچي ڏنائين ڏاهه. سر گهري سر ڏي، اچي ڏنائين ڏاهه، ڪي ڪي آيا ڪاپڙي، صدقي ڪري ساهه. الست ارواحن کي اڳيئي هئي آگاهه، قالو بلا جي قول تي ڪيائون ڪاهو ڪاهه. الست الست بربڪم قرآن پاڪ ۾ آهي ته رب پاڪ پڇيو تمام ارواحن کان جڏهن اڃا انسانن کي پيدا نه ڪيو هو تڏهن تمام ارواح تمام روح جمع ٿيا انهن کي پڇيو الله سائين ڇا مون تنهنجو رب ناهيان؟ هي اها آيت الست ارواحن کي اڳي ئي هئي آگاهه ۽ ارواحن جو روحن جو جواب هو بيشڪ، قالو معنيٰ چيائون، بليٰ معنيٰ بيشڪ، ها، تون اسان جو رب آهين. الست ارواحن کي اڳيئي هئي آگاهه، قالو بليٰ جي قول تي ڪيائون ڪاهو ڪاهه، جانڻ چن چوي لاهه، جانڻ چن چوي لاهه، لاهوتي لنگهي ويا. سر گهري سر ڏي پرين پڪاري. سر گهري سر ڏي پرين پڪاري، فاذڪروني اذڪرڪم ڏسي ڏيکاري. فاذڪروني اذڪرڪم الله سائين جو فرمان قرآن پاڪ ۾. ته تون منهنجو ذڪر ڪر، مون کي ياد ڪر، مون تنهنجو ذڪر ڪندس، توکي ياد ڪندس. سر گهري سر ڏي پرين پڪاري، فاذڪروني اذڪرڪم ڏسي ڏيکاري. سٻاجهن سڏن سان محبتي ماري. سٻاجهن سڏن سان محبتي ماري، وحدت جي درياء ۾ طالب ٿو تاري، جانڻ چن چوي ساري، جانڻ چن چوي ساري، ساريندڙن کي سپرين. وڪامي وياسين دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. منهنجي يار جو آهي ملڻ مهانگو، مشڪل ملي ٿو سستو نه سهانگو. گهري سر، ڏئي سر، سودو آ سر تي. وڪامي وياسين دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. موتو قبل جو ڏنائين هوڪو، انهي پڙيء تي آيو آ ڪوڪو. موتو قبل جو ڏنائين هوڪو، انهي پڙيء تي آيو آ ڪوڪو. اندر آبادي ظاهر آ بر تي. اندر آبادي ظاهر آ بر تي، وڪامي وياسين دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. منهنجو يار آهي سهڻو واپاري، ٺڳي نه ٺڳائي آهي ڀيٽ ڀاري. منهنجو يار آهي سهڻو واپاري، ٺڳي نه ٺڳائي آهي ڀيٽ باري، سودو سڄڻ جو ناهي ڪو ار تي. وڪامي وياسين دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. چن جانڻ گهوري ڏنو سر آ سوري. چن جانڻ گهوري ڏنو سر آ سوري. اڇليائين اڏيء تي تڪي نڪي توري. اٿم اميدون هوندم قبر تي. وڪامي وياسين دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. انهي ڪلام ۽ انهن بيتن جي پويان به جيڪو پس منظر آ، جيڪا ڳالهه آ، جو فقير سائين جن جي ڪلام جي خاصيت اها آهي يا ته سائين ڏٺو آ جيڪو اهو فرمايو اٿن يا جيڪو عمل ڪيو اٿن اهو فرمايو اٿن. ته هن ڪلام جي پويان به جيڪو حقيقي واقعو آهي اهو فقير سائين مرشد پاڪ جان محمد جانڻ چند صادق علي الحيدري رحمة الله عليه سائين جن جي زبان پاڪ تان ٻڌون ٿا. هت ڪيل ڏٺل. اهو ته ڪاپي آ، ملئي ڪارڊ آ، سا دنيا کي خبر آ. ها اچان ٿو وارهه ۾، وارهه مان نڪتو وڃان ٿو پيو. خيال اچيو ته پوئتي ٿو ڏس، پوئتي ٿو ڏسان ته هڪڙو پوڙهو ماڻهو آ. ڀڳو ٿو اچي جهنڊي هيٺ بيهي بيهي مون وٽ پهچي ويو. چيو فقير سائين مان تنهنجو ڳولو آهيان ته چڱو جو توهان پاڻ ڏسي پوئتي بيٺا آهيو نه ته مان توهان کي ڳوٺ ئي اچي ملڻ ها نه پهچي سگهان ها توهان جو هلڻ ڇو هو؟ ادا حڪم چي مان مسڪين آهيان ته 1200 رپيا قرض آ اهو مون کان نٿو ٿي سگهي، نٿو ڀري سگهان. دلاسا ڏئي ڏئي سال ٿي ويا آهن، هاڻي تمام هنن تنگ ڪيو آهي. ٻارهين سئين جو مان سائل آهيان. مان هڪڙي کان وظائف ورتو هو، انهي چيو بابا وظائف ڏيانء ٿو، جنهن ڏي امڙ ڇئي انهي ڏي وڃجانء، توکي ٿيندو امڙ ان وظائف مان. مان وظائف ڪمايو، وظائف مان امڙ آيو، چلا چلڻ وارو جانڻ فقير ٿرڙي چن اوڏهين وڃ. مان امڙ سان آيو آهيان. مون کي ڏيڻ وارو خيال هن جي بيان سان پهچي ويو يا پر مٿئون جد جلد مٿئون آيو ته خبردار پڇي ڏي، پڇي ڏي ته ڪيئن ڏيان، سمجهيو ني، پڇي ڏي ته قرباني ڪهڙي ڏيان، پئسا ڪيئن ڏيان. ابراهيم جي پڇي ها. ته پوء اٺ ڪوڙا ڪونه پونس ها. خيال ئي اهو اچي ٿو ته ابراهيم جي پڇي ها ته اٺ ڪوڙا ڪونه پونس ها. ٽي اٺ، 300 اٺ ابراهيم جو ضايع ٿي ويو جو نه پڇيائين پهريون پوء پڇيائين، پوء امر آيس ته سڀ کان سهڻي پياري شيء قربان ڪر. پر جي اڳ ۾ پڇي ها ته اٺ نه ڪوهي ها. پڇي ڪم ڪر. مون چيو ته جنهن توکي مڪو آهي اهو مون کي چوندو ته هيء شيء ڏي. حاضر، تون دلجاء ڪري وڃي گهر سمهي پؤ. مون تو ڏي پاڻ ايندس، جيڪي مون کي امر ٿيو. محمد رياض ته هڪڙي رات گذري آ، فڪر ڪٿم يا مورا، واٽ لس ته ڇا ڏيان، ڇا قربان ڪيان. ٽين رات تي مون کي امر ٿيو آ ته سر ڏي. خوشي ٿي، اهو سودو ئي سر جو، جيڪو اصلي سودو اهو آيو آ. گهرئون اٿي سڌو وڃي ٻلي لڌم. بابا هل، امر ڇو آ؟ ڇا ٿا ڏيو؟ مون ته سر. چيائين پوء سائين تنهنجي سر جا پئسا ڏيندا؟ مزا، منهنجو سر هنن جا 1200. حياتي لکي ٿو ڏيان. حياتي پنهنجي لکي ٿو ڏيان انهن کي. ڪاڪوس جو ڪم ڪرائڻ ڪندس، هر وهائڻ وهندس. جو ڊيوٽي رکندا، هڏ رت تائين مان ٻڌل آهيان. توکي 1200 ملندا. 12 جي شهر ۾ آئون وري به چيم پوء هل، متو مالڪي ڪر، ٽوڙهو وجهه مون ڳيچي ۾، مان تنهنجو مال آهيان، تون مالڪ ٿي. چيس مان تو فقير کي، اري تون ٽوڙهو هڻي مون کي هن زماني جو مال ڪيئن ٿو ڏيان؟ ٽوڙهو هوندو آهي مالڪ جي هٿ ۾، مال کپائيندو آهي، مون کي تون ٽوڙهو هڻي نٿو وجهين ته مان مالڪ ڪيئن ٿو ٿي سگهان؟ توکي ٽوڙهو مون کي وجهڻو آهي، وجهه ڳيچي ۾. هن چيو مان ڳچيء ۾ ڪيئن وجهان؟ ته ٻانهن ۾ ٿو ٻڌ. بوڇڻ جي ڪنڊ مون کي ٻانهن ۾ ٻڌائين. هلياسين شهر ۾. ٿورو هن جو وڪو اهو هجي ته مان غلام کپايان ٿو، روپيا 1200. هاڻي سائين چپ، جاٿي هوڪو هلي چپ، ڪو هائو نه نه. آيون، آيا آهيون پوء پير ڀورل سائين وٽ، لالو وارو، ها؟ بابر جو نالو وسرڻ وارو پير سائين ان جو فرزند. اتي آيا آهيون. هن هوڪو ڏنو. چيائين ٻارهين اسپتال وڃي جي ٻارهين سئي مان کپايان ٿو، جيڪو 1200 ڏي مان غلام ڏيان. چپ، جواب ڪونه مليو. ڇڪي هليو اڳتي، جڏهن ڇڪي اڳتي هليو ته پير سائين پويون ماڻهو مڪو. چي بابا وٺي آ انهي فقير کي به ۽ انهن کي وٺي آ. وٺي آيا. چيائين بابا ڇا ٿو چئين؟ چيائين روپيا 1200 مان هي کپايان ٿو. مون مٿئون فتويٰ هنئي سرڪار، پير سائين قربان ٿيان، تنهنجا 1200 ضايع نه ٿيندا، مان هر ڳالهه ۾ ٻڌل آهيان، هر وارائيندي ڪاڪوس جو ڪم ڪرائيندي، رت هڏ تائين ٻڌل آهيان، تنهنجا 1200 ضايع نه ٿيندا. هن سائڻ کي چيو، ڏيو ته توهان جي مرضي. هن کي چيائين ته ڏينهن هو، چي جمعي جو، چي اڄ جمعي جو ڏينهن آهي فقير مان ٽوڙهو ڪڍ، وري جمعي تي اچجو 1200 چي مون کان وٺ. وري جمعي تي مان هن کي ڳولي وڃي لڌو آهي، بابا وٺي ٿا هلون اڄ باب موقعو آهي پئسن جو تنهنجو اسان کي کپڙ جو. آياسي ٻئي ڄڻا 1200 روپيا پير سائين ڏنا، سمجهيو سائين؟ مان سائين جانو جي لاء جيڪو امر هجي حڪم ڪيو تي ها تون چڙهه بگي تي لالو هلون. تو تي ڪم آهي هفتي ۾ ٽي ڏهاڙا، پڙال ڪونهي مال بک ٿو مري. ڏهن جا ڏهاڙا سيارو هجي، سمجهيو سائين؟ ٽي ڏهاڙا ڊوٽي، ٻيا ڏهاڙا هفتي ۾ ڇوٽي. وري اهو ائين ٿي آيو. اسان اها ڊوٽي پوري ڪئي، پنهنجو سر ٻارهين سئين کپايوسي. اهو ڪم به ماضي قربان ٿيانس ڪرايو، ڇو ته پاڻ سو تي کتل ها مهدي سرڪار. ڪوٽ ڏيجي ۾ ويٺا هجن، لوڙهي جي اندر. هڪڙو سائر اچي نڪتو، ٻاهران اچي سر ڪيائين، مهدي سرڪار کي ته فقير روپين جو سئو کپي. مهدي سرڪار فرمايو ته ادا اکين سان پائي ڪانه اچي ٿو، پئسو ڪونهي. چي سر ته اٿي؟ چي ها سر حاضر آ. نڪري آ، ٻانهن ۾ ٽوڙهو وجهي هڪڙي انجنيئر وٽ سئو تي کپايائينس. اڳي هونديون جهليون. هان اڳي هونديون جهليون. جهليون ڇڪيندا ها. هڪڙي انجنيئر هندو هجي سئو تي انهي کي ڏئي هو هليو ويو. سائين جي پوء خبر پئي ته سرڪار کي هڪڙو ماڻهو کپائڻ ويو آ. پڇي پيا، پهچل ته سائين کي چيو سرڪار ويٺا آهن، جهلي ويٺا پيا ڇڪين. جيڪي ويا انهن کي چيائين خبردار مان توهان جو ناهيان، مان کتل آهيان سڀ ۾، متان ڪو دستربازي ڪندو هجي. ڳالهايائون انجنيئر سان ته خبر ٿي پئي ڪير ٿو تنهنجي جهلي ڇڪي. ٽينشن مون کي ته هڪڙو ڏئي ويو آ مزور ڪري. چي مهدي امام ٻارهون ٻڌو ٿي اهو ٿي. ها بابا مان سئو به ڇڏيو سرڪار چيو ته سئو پنهنجو وٺ. سئو پنهنجو وٺ. اهو قرب پنهنجو جيڪو ڪيو آئون سو جانو کان ڪرايو. وڪامي وياسي دلبر در تي، ڪندو قرب پنهنجو هن ٻانهي جي گهر تي. منهنجي يار جو آ ملڻ مهانگو، مشڪل ملي ٿو سستو ناهي سهانگو. گهري سر ڏيئي سر، سودو آ سر تي. وڪامي وياسي دلبر در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. موٽو قبلل جو ڏنائين هوڪو، ته مري وڃو اڳي مان کان. موٽو قبل جو ڏنائين هوڪو، انهي پيء تي آيو آ ڪوڪو. اندر آبادي ظاهر بر تي، وڪامي وياسي دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. منهنجو يار آهي سهڻو وپاري، ٺڳي نه ٺڳائي آهي ڀيٽ باري. منهنجو يار آهي سهڻو وپاري، ٺڳي نه ٺڳائي آهي ڀيٽ باري. سودو سڄڻ جو ناهي ڪو ار تي، وڪامي وياسي دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. جانڻ چن گهوري ڏنو سر سوري، جانڻ چن گهوري ڏنو سر سوري، اٿليائين اڏيء تي تڪي نڪي توري، اٿم اميدون هوندم قبر تي. وڪامي وياسي دلبر جي در تي، ڪندو قرب پنهنجو ٻانهي جي گهر تي. سر گهوري، بيت آ، سر گهوري سر ڏيئي آيو وپاري. مون نه نماڻيء نصيب ٿي ويا مهل موچاري. سلم سودو سر جو ته سري ڪڍيائين ڪٽاري. جنهن ۾ هڻ هوتن کي، ڏنم اختياري، ٿريو هٿ حبيب جو ٿي بيحد بهاري، سر مليو سر کي سڌ پئي ساري، هر جا ڏس به هيڪڙو ڪمري نه ڪاري، والله بڪل شيء محيط نوري نه ناري، جانان چن تي جاري ٿي ويو فيض فضل. سر گهري سر ڏئي اچي ڏنئي ڏاهه، ڪي ڪي آيا ڪا پڙي صدقو ڪري ساهه، الست ارواحن کي اڳ هي آگاهه. ڪالو بلا جي قبر تي ڪيون ڪاهو ڪاهه، جانان چئي ٿو لاهو لاهو ٿي لنگهي ويا. سر گهري سر ڏئي، بيٺو پرين پوڪاري. سٻاجهن سڏن سان تو محبتي ماري، فاذڪروني اذڪرڪم تو ڏسي ڏيکاري. وحدت جي درياهه ۾ طالب ٿو تاري، جانان چئي ٿو ساري هو ساريندن کي سپري.